اوهان کي آگاهه ڪندا هلون، اهم خبر آهي، حيدرآباد جي علائقي قاسم آباد ۾ مختيار ڪار جي گهر مان ملازم جي پراسرار موت واري معاملي بابت مقتول عثمان سومرو جي وارثن جو پريس ڪلب ٻاهران احتجاجي مظاهرو ڪيو ويو آهي، قاتلن کي گرفتار ڪري انصاف فراهم ڪرڻ جي اپيل ڪئي وئي آهي. خبر اوهان سان شيئر ڪندا هلون، اهم خبر آهي، حيدرآباد مان حيدرآباد جي علائقي قاسم آباد ۾ مختيارڪار جي گهر ۾ ملازم جي پراسرار موت واري معاملي بابت مقتول عثمان سومرو جي وارثن جو پريس ڪلب ٻاهران احتجاجي مظاهرو ڪيو پيو وڃي، قاتلن کي گرفتار ڪري انصاف فراهم ڪرڻ جي اپيل ڪئي پئي وڃي. تفصيل معلوم ڪنداسين حيدرآباد مان ثاقب ڪٻر کان، جي ثاقب اپڊيٽ ڪجو. جي بلڪل مان اوهان کي ٻڌائيندو هلان ته قاسم آباد ۾ مختيار ڪار جي گهر ۾ جيڪو آهي ڪجهه ڏينهن پهريان جيڪو آهي ملازم کي جيڪو آهي بيدردي سان جيڪو آهي قتل ڪرڻ کان پوء جيڪو آهي ان جي وارثن عثمان وارثن جيڪو آهي نصير نگر کان حيدرآباد پريس ڪلب تائين وڏي ريلي ڪڍي آهي، ان ريلي ۾ مظاهرن جيڪو آهي مظاهرين جيڪو آهي ان مختيارڪار جي خلاف سخت نعريبازي ڪئي آهي، وارثن جو چوڻ آهي ته مختيارڪار ۽ ان جي ڀاء جيڪو آهي ان جي مٿان جيڪو آهي تشدد ڪري جيڪو آهي ان ملازم کي ماريو آهي، انهن جو چوڻ آهي ته اسان جو هي ڌرڻو جيڪو آهي هي احتجاجي مظاهرو ان وقت تائين جاري رهندو جيستائين اسان کي انصاف نٿو ملي. وڏي مهرباني اوهان جي ثاقب اپڊيٽ ڪرڻ لاء.